در یک روز قرنطینهٔ آفتابی، بالا و ثریا کنار سقف با انریک اسکول به هوا بازی می‌کردند. زهرمار. ثریا انریکی اسکول می‌کرد و همراه بالا به سیبلش می‌خندیدند. در خیابان کنار خانه، یغنه‌علی فودتراک ایله برای پرداخت اجاره و اقساط در شرایط کرونا همبرگر می‌فروخت. آخرین مرحله‌سینی قوذاشدین ها، زرت بوش فرمون، زارت زورت. اسکوللار، همبرگر حاضردیر. گده بالا و ثریا رفتن، انریکم با زارت برگشت بیسترخ. در کنار فودتراک بالا دئدی: «بیر دانا.» یغنه‌علی ده بیر دنه ورداشت، دئدی: «گؤت.» بالا اونو خورد، آسمانلاردا بیر پرواز در آمد. موبایلی گؤتوندن در آورد، در اپ ورب اونا 5 ستاره وئردی. یغنه‌علی کی نظاره می‌کرد، انکف شد. ثریا گلدی، دئدی: «منم دیلم خواست.» یغنه‌علی ده اونا همبرگردی مخصوص درست کرد، دئدی: «بیا اینی بخور.» ثریا باخدی، دئدی: «من کوچولو بالاجا بخورم.» یغنه‌علی برش درازش کرد. در این اثنا پیش دستین کشید، ثریا دا دراز بئجری فشارداد، یک گاز یه وری زد. گده این دراز چقدر یئمه‌لی ایدی. موبایلی گؤتوردو، 5 ستاره باسدی. یغنه‌علی ده با قیافهٔ چاکرم، ایششک کئیفیم کرد کی، انریک گلدی، دئدی: «منه ده.» یغنه‌علی دئدی: «گؤزوم اوسته، الساعه، نان بیزار، کافی بیزار، همبرگر درشی بیزار. گل، شوما اینی بخور.» انریک نابهنگام باخسی، همبرگردی باسدی گرامافونا، لباسینی جیریلدی. گوشت‌خوری ائله بیل قتل عمددی. گده یغنه‌علی پاپیون کرد. گده انریک موبایلی گؤتوردو، بیر دانا ستاره، توضیحاتدا دا نوشت: «گوه‌ترین غذای ممکن.» یغنه‌علی دئدی: «بئله من...» انریک مجلس دئدی: «موبایلی می‌قاپی، تخم سگ، تربیت‌سیز، بلکه من ده چند تا گیف داشتم.» انریک در حال غرغر و بدبیراه بود کی، یغنه‌علی فریزرین ایچینده بیر دانا گیاه برگر تاپدی. دئدی: «امیدوارم این برگردی حال کونه، اون 5 ستاره‌نی بزنه جاکش. بویور، بخور.» انریک دهنی باز کرد، گیاه برگردی به قاری علی سطح نزدیک می‌کرد کی، اونو شوتلادی کنارا. دوباره جیریلدی. نمنه؟ گیاه‌خوری ده ائله بیل قتل عمددی. دئدی: «صبر ائله، گرفتم.» گده توفونو در آورد، بفرما، توفو برگر. قارداش، توفوخوری ده ائله بیل قتل عمددی. کنسرو لوبیانی باز کرد، لوبیا برگر آماده ائله‌دی، زات. گده لوبیا دا ایششکدی. خالی چؤرک، هه؟ اونام گلوتنداری قتل عمددی. شوکولات برگر، هه؟ نمنه؟ شوکولات یئمه‌لی قتل عمددی. یغنه‌علی قورخوسا گرفته بود کی، آب برگر درست کرد. و هامی شئی قتل عمددی. یغنه‌علی جرأت داد. میزین اوستونده پیش دستینی گؤتوردو، دئدی: «بیا اینی بخور.» نابهنگام انریک اونو خورد. ائله ده انکف شد و اونا بیر بیلاق وئردی. با رضایت تمام انگشتشی به روی موبایل جابجا کرد. بله، 3 ستاره؟ یغنه‌علی مجلس شد، پیشبندی جیریلدی. نوشته بود: «کار در شرایط کرونا برای پرداخت اقساط ائله بیل قتل عمددی.» در این اثنا یغنه‌علی کی دلی‌لر کیمی نعره می‌کشید، به سمت استخر، قرنطینه و بازی اسکول به هوا رفت و ردیف کردن و ندادن اقساط غیره را به انریکسی برد. زهرمار. انریک فایننشال، معتبرترین مجموعهٔ اصلاح، ترمیم و بهبود کردیت در آمریکا.